So, مرحبا لكل يلي عم يحضروا Freedom Workshop Entrepreneurship Marathon. معي روبرت تابت. روبرت عرفت عليه بال 2015 بستارت يور اون بزنس، كان عم ببلش لكسي. اللي ما بيعرف لكسي مضيع عليه كثير، هلا بخبرنا عنها روبرت. والحلو انه ويكبت روبير من starting the business like growing the business. هلأ لكسي صارت من number one brands بلبنان بالكوزماتيكس. رح خبرنا لنا أكثر روبير. روبير اللي ما بيعرفك خبره عنك وعن شركتك. أنا اسمي روبير تابت، كنت صيدلي وبعدين كبيت الشهادة بالجرور وصرت بيع فيرني، هيك ضلني أقول للكل. بلشت شركة اسمها لكسي. لكسي is a nail polish brand، وبلشت بطريقة شوي غريبة. كنت أعمل internship stage عند حماتي بالصيدلية، وكانوا العالم يطلبوا الدواء فيه حبة. أنا بعرف دواء إبرة حبة، ما بعرف شو يعني الدواء فيه حبة. طلع أنه كانت تركب nail strengthener وتحط بقلبها مثل حبة دواء. عجبتني الفكرة، سرقت لها فكرتها وسرقت لها بنتها بنفس الوقت، خدنا كل شيء. وبلشت لكسي كنكتة، يعني it was called Lexi make your nails long and sexy. أنا used to do it نفس الوقت بشغلي، نفس الوقت مع my full time job، و on the weekends بدل ما أروح أظهر وأسهر أنزل بيع هيدا البرودكت المقوي للضفير. Now it's an excellent company doing very well. و sorry ما في كورونا، ما تخافوا. But it's doing excellently well. We're trying to expand برات لبنان. By the way، اللي حابب يعرفني على distributor برات لبنان، we're offering $10,000 cash إذا صبتت بقى هيك لحتى يطلع benefit لل entrepreneurship watchers. What an opportunity هلا. روبير أنا عطول بحكي عنك بالworkshops تبعولي لstart your own business، وبقول إنه أنت بعتبرك أكثر business owner شغل على الفريدم تبعك. شو بالنسبة لك الفريدم as a business owner؟ Okay، أنا شخص by nature كتير lazy، وبضلني أقولها للكل and it's the truth. إذا في شغلة ما قلش ليه أعملها، ما حأعملها، كتير صعب أعملها. But at the same time I work 24/7. But for me freedom فيها two meanings. أول شيء to be able to take a long vacation بلا ما يدق تليفونك، بلا ما تتعذب، بلا ما تاخذ معك اللابتوب، which I did last year. Last year أخذت long vacation، أخذت معي اللابتوب والتليفون. The funny thing is إنه ما خبرت حدا إنه كنت بفيكيشن، ويدق تليفوني جاوب بعدي ما في مشكلة، ما مش عارفين وين. So that's the first part of the freedom, the personal side. And the business side is about being able to do whatever you want to grow the business. يعني ما اتعذب باشياء يلي ما احسميهم بايخه، بس هن روتين او هن what most people get stuck into لحتى اقدر كبر البزنس. That because of this freedom I'm able to grow the business the way I want. لان ساعات اللي بدي في اعمل يلي بدي اياه بالبزنس تبعي، يعني ما في شيء بتقول اوف tomorrow لازم اعمل هيك. فكر انه I have time to do whatever I want whenever I want. هيدا الفريدم. Great. روبير كنت عم تحكي عن growing the business، واللي هي من working on the business هي هدفها to grow the business. Scale it, sell it, pass it down or gain your freedom. شو عم تعمل انت working on the business and how are you achieving it? Currently I'm working on the business. عم نحكي نحنا not related to the crisis. يعني في كتير اشياء related to the crisis. هلا what I'm working on with the business to gain freedom هو I made it a bit more official. يعني قبل انا my business model is simple. في معمل بيعبي لي products وبيع هالproducts لdistributor، وفي شركة بتعمل لي marketing للشركة. So basically في ثلاث شركات بيشتغلوا لالكسي and none of them are my direct employees. يعني ما بعرف شو بيعملوا بالنهار الامبلويز، وما بدي اعرف، ما بيهمني. I don't care to do, I only care about the results. So that was the model I implemented. This is the way I grow my business, by growing each. I'm not actually growing, but by focusing on each of these companies. وصرت مثل جوكر لهول companies. As I'll sales عايز مساعدة، which now they don't at all. روح ساعد بالسيلز. I'll marketing عايز مساعدة، I ساعد بالماركتينج. Same thing about production. That's the way I grow the business. وبعد ما أخذت the training, because we took a freedom workshop training together, قررت أعمل a kind of official. يعني I told the last few things أنا كنت أعملون. I went and told someone in the company. You know, by the way, أنا ما بدي أعمل شيء.
So it's now your turn to do it. And a few people know that actually I want to sell the company, and within 3 to 4 years maximum, when the company is growing at its peak, I want to sell it. There's nothing to be afraid of. My idea, it's born to be sold. It's born to be sold. To be sold to who? To the employees, to it doesn't matter. That's the objective of the company, to grow it, sell it, and go on retirement. Or to be free to a point that you're actually on retirement while working. So hope this answers. الفكرة اللي قلتها كتير مهمة روبير, لأنه وقت أشتغل مع البزنس أونرز والأنتربرنرز بقول لهم هدفنا أنه نبيع الشركة بعدين, هدفنا كمان إذا بالأول بدنا investment نتخلى شوي عن equity, عن حصة لنا بقلب الشركة, ما نكون في كتير عالم بيقولوا لي it's my baby, it's your baby, رح تضلها SME, رح تضلها شركة صغيرة يمكن تعمل لك مصاريفك بعطيك ربح صغير, بس if you want to really grow it, if you want to think as an entrepreneur, انت بحاجة تفكر بهذه الطريقة, انه انا بدي بيعها, بدي جيب يمكن مستثمرين, بدي جيب new partners لها, وهذا الشيء اللي نحن بنعمله سوا واللي بلشنا فيه بالفريدوم وركشوب, هو كيف نعلي قيمة البزنس قبل ما نجيب مستثمر, وقبل ما كمان نكون نحن عم نبيع على الشركة. وهون بدي اسألك روبير, من الفريدوم وركشوب شو الانسايتس اللي اخذتهم, وشو اول اكشن ستيبس من بعد الوركشوب عملتهم؟ انا انه صراحه I was disappointed بالتريننج وقت شفت فريدم وركشوب, افتكرت راح اقدر اتخلى عن هيدا الشيء هونيك, بس هيدا ما في, مش عم بقدر اكون فري من العيله, يعني هيدي مشكله, ما فيك تساعدني شوي اندري؟ الله يخلي لك اياها اول شيء لبنوتك. لا هذا you can't be free from it. لا بس أنا I said before, you know, after the freedom workshop I learned to على فكرة أنا I got the biggest grade, خليها تكون واضحة قدام الكل. إيه هلا كل اللي بيقطعوا, مش مين جاب على علامة بس لا يعرفوا مين أول واحد. طلعت ما طلعت أول واحد بشغلة بحياتي, إيه بس لحتى أقلها لأمي. I learned that what I was doing was right, and to push it even more further, وقلت لك قبل انه I even made it official, يعني I told a few people in the company that this is the plan and this is how it's gonna be, I'm leaving, bye bye, يعني لهالدرجة, even though I'm not actually leaving and I'm working every single day on my company, but I need to things to be even more delegated. كتير منيح, ومن الأشياء كمان اللي بحاجة يعرفوها الموظفين هو وقت نكون نحن عم نشتغل على البزنس كرمال نبيعه. هلا في وقت معين أكيد منخبرهم فيه, في incentives منعمل لهم يعني, بس بحاجة هن يعرفوا, لأنه وقت يجي حدا to acquire the company, هيدي هيك تب للبقوة, وقت يجي حدا to acquire the company وعرفوا الموظفين وفلوا لأنه ما بدهم يكون في حدا تاني, مصيبة بتبطل الشركة بتنباع. مظبوط. روبير, اذا بعد في شيء بتحب تقوله عن الوركشوب, او اذا بتحب تنهي بحيالله انسايت, جو اهيد. I just want to say لكل العالم اللي عم بيعانوا بهالفتره انه try to resist as much as possible, لان عم بيسكروا شركات وعم بيسكروا, انا a lot of my competitor closed down, I'm not happy at all, بالعكس بزعل. So try to stay open and keep your hopes up, شو ما كان. That's what I want to say to end on a positive note, and it will get better, and it's getting better, I feel. خلينا نكون positive, هذه هي. So trying to push people يكونوا positive. يعني مثل ما بتقول كريستين, هلا رح نبقى نشوفها كمان اليوم, grounded positivity, يعني be positive based on the reality اللي حوالينا, وهذا الشيء اللي عم نشتغله مع كل business owners, نشوف شو الاشياء اللي موجوده حواليهم قادرين يتكلوا عليها كرمال يضلون بالبزنس ويكبروا البزنس كمان, ما يضلون عم يوقفوا. ومثل ما لاحظنا انه اغلبيه الاشخاص اللي اليوم قبلناهم بعدنا بالاول عم بيقولوا هن اللبنانيه, وعم بيقولوا انه عم بيكبروا البزنس او عم بيبيعوا البزنس او عم يتوسعوا بقلب البزنس, فاكيد في opportunities, وهيدا السبب ليه هن موجودين معنا اليوم, لانه ناجحين بالبزنس تبعهم. انا بشكرك روبير لانه على طول بتعطينا أمثلة كرمال نبقى نرجع نستعملها ونخبر عنك بعدين. Have a great day full of طاقة. Bye, good luck. Bye bye.